Bonjour tout le monde, bonjour mes abonnés, bienvenue à ma chaîne YouTube, j'espère que vous allez bien. Aujourd'hui, on va travailler un nouveau motif sur machine PASAP. J'ai commencé par le jersey, par les côtes, pardon. Et après, ce motif, je le fais sur les jerseys. Donc, la densité de ce côté, je fais 6. Et ce côté, donc, comme il ne travaille pas, je ne fais rien du tout. On va travailler avec le N. Et les abaisseurs noirs. Et le manivelle, c'est en bas. Voilà. Il ne faut pas oublier. Et les abaisseurs noirs, bien sûr. Et ce fil-là, les chaînettes que j'ai préparé. Donc, j'ai préparé à la couleur de la Jamaïque. Donc, le rouge, le vert, le jaune et le vert. Voilà. Rouge, jaune, vert. Et rouge. Ça, donc ça c'est la couleur de la Jamaïque et chaque pays on peut faire ce petit motif sur chacun il peut faire aussi sur son pays. Voilà. C'est ça en fait. Je fais ce motif, on va le faire ensemble. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته مرحبا بكم معايا في هذا الفيديو جديد إن شاء الله تكونوا بخير وعلى خير وهذا الفيديو يلقاكم بخير البنات كيراكم إن شاء الله تكونوا بخير وعلى خير وصحة رمضانكم وصحة فطوركم وإن شاء الله توحشتكم بزاف بزاف ونسلم عليكم كثير كثير وإن شاء الله يا رب العالمين يجمعنا في ساعة الخير. قلت هذا الزواقة هذه درتها باللون تاع جامايك تاع بلاد جامايك وهذا الخيط هذا الخيط تاع الماشينه كود تاع الماشينه تاع الخياطه خلطت الخيط الاحمر الاصفر الكحل والاخضر عطاني هذا الكولار تاع جامايك وكل واحد يبغي يجم يخلط الخيط تاع بلاده يعني مثلا كل واحد ينجم يدير الخيط تاع الكولار تاع بلاده هذه هي اليوم درت تاع الجامايك خاطرش تاع الجامايك الابداع هو راه مازال يبقى توجور على الموضه فوالا هذا هو الخيط وخدمته على ثلاثه تاع العيون في الماشينه سامبل خدمته على ثلاثه تاع العيون كيما هكا ورايحه راجعه رايحه راجعه عطاني هذا السنسله هذه فوالا طولي السنسله كيما تحبي ودوري المهم وانا هذا الاخرى نخدمها كيما هكا نوريكم كيفاش نخدمها نقبض الخيط كيما هاك ونخرج هكا وندور هكذا فوالا وندير رجع العين كيما كانت جو في سا سي جو فو سي جو في سا سي با كومبليكي دونك فيت كوم فو بوفي Voilà. C'est ça. 3 mailles ou bien 4 mailles comme vous voulez. Ça aussi, ça reste un choix. Je sors la maille, je monte et je tourne sur le crochet. On doit On va à le crochet. Je tourne sur le crochet. Comme ça. Je fais tourner. Ou même, je fais ça aussi. Ça, c'est facile aussi. Voilà. Voilà. Et là, quand je finis, je rentre le fil dedans. Je rentre la chaînette de la machine. Je ferme la machine. Je range un petit peu. Attends, comme ça. Je range ou je remets ma caca. On va dire c'est un ta le dorat. Zéro. C'est un dorat. دروك نشوفو كي تبان لنا نشوفو اش درت الزواقه هذه غير باش نوريها لكم كي دايره
وانتم ما خدموها على ما تبغوا، يعني خدموها على خيط ولا خدموها على حتى ما ديروش السنسلة هذه مثلا، ما ديروش السنسلة، ديروا غير خيط وخدموه بها، سهلة بزاف، وديروا زواقة شاب. كذا وانتم ديروا اللي يطلع لكم، طلعوا بزاف هنا، طلعوا مثلا 6 ولا ديروا 4 ولا ديروا 5، انتم ما تبغوا. هذه هي الزواقه تاع اليوم، حتى لما ديروش هذه الشينات، هذه السلسله هذه ما ديروهاش مثلا، والله هذه مثلا ما ديروهاش، ديروا غير بالخيط هكذا وحده، ليموا الخيط حتى تاع كل بلاد مثلا، في كل واحد مثلا يدير الخيط تاع بلادو، السامبول تاع بلادو ولا الخيط تاع بلادو ولا الفيل دو سون بيي باغ اكزومبل، دغابو او كيك شوز، اي اون بو لو ترافايي كوم سا. سلا اي سلا سي سي نوفو نوفو نوفو، اي اون في اون بو لو فير سور لي بوني، سور لي تريكو، سور لي تريكو دي زانفون. Ça se fait comme ça. Et ça, c'est bon, je m'en tiens plus. Voilà. Et je vous montre les filles, quelque chose. Voilà, je vous montre un petit secret. Quand vous faites par exemple des travaux avec le fil de la machine à coudre, les petits trucs, vous le mettez dans une boîte, comme ça, 3 ou 4 dans une boîte. Et quand on fait une grande, on le fait dans une boîte comme ça. Cette boîte là, il ne faut pas le jeter, donc ça sert vraiment bien. فبا لي جوتي هاد العلبات البنات ما تقيسوهمش، مي تبغوا ديروا تخدموا بالخيط ولا تبغوا ديروا الزواقات تاع الخيط، ديروا الخيط تاع الماشينه لداخل، وكل بواطه ديروا فيها كولر، كل بواطه ديروا فيها لون، ويخرج لكم هاد الزواقه شابه بزاف. فوالا هذه هي الزواقه تاع اليوم. ومثلا اللي يبغى يديرها غير بالخيط كما قلت، ما يديرهاش، ما يخدم لهاش هذا السلسله هذه، ولا هذه السلسله مثلا فاني يديروها براسليات، البنات يديروها براسليات على يديهم هكا، كل واحد يخدم تاع بلاده مثلا، الاعلام تاع بلاده، ويديروها هكذا تاع البنات صغار هكذا. كل واحد واش يبغي يخدم بها. وهذا الوريده هذه خدمتها بالفاني بالخيط، خلطت الاحمر والابيض والغوز، شوفوا عطاتني هذا اللون، هذا شباب تاع الورده هذه على الماشينه فاني، هذا غير بالخيط، صراحه نخدمهم غير بالخيط. وولا جي بارلي توجور اون اراب. فوالا فوالا لا جون في كيما دوماندي la motif qui est passé dans la dernière fois qu'on l'a fait ensemble, il m'a demandé si on peut le faire l'échantillon ou je peux faire le truc direct. Si vous faites direct,
Commencez par les côtes. Rajoute des jerseys. On met les côtes, c'est rang par exemple jersey. Et là, on commence notre motif. Les jersey, motif, jersey, motif, jersey, motif jusqu'à la fin. Voilà, toujours les côtes, jersey. Les côtes, jersey. Pas les côtes direct le motif, non. Les côtes, jersey. Voilà, c'est ça. Et là, vous pouvez monter quand vous voulez. Il est très joli. Voilà les filles, هذا هو الزواق تاع اليوم ان شاء الله تعجبكم وصحه فطوركم صحه رمضانكم. هذه الكولر تاع كما قلت تاع جامايك. وهذه الكولر هذه تبقى على الموضه توجور، تبقى على الموضه، ما تخسرش، ما تديموداش. ان شاء الله تعجبكم وتذوقوا تزوقوا. المهم انتما، انا شوف، انا المهم انا درت هذا الاخرى هذه كيما هاك، بصح انتما تقدروا ديروها هاك على الاخر، على الطول مثلا، على الطول ما ديرولهاش هذا الاخر هذا، تقدروا ديروها على الطول هكذا مثلا، هكذا ديروها على الطول، ولا ديروها، ولا المهم انتما زوقوا بها كيما تبغوا. فوالا، صحه فطوركم، صحه رمضانكم، ان شاء الله تكونوا بخير وعلى خير، وهذا الفيديو يلقاكم بخير وصحه فطوركم. هي بيانتو.